و پادشاه سایه خداست در روی زمین. در اصل پادشاه را در حدیث های صحیح هم میگذرد که السلطان ظل الله فی الارض، پادشاه سایه خدا در روی زمین است. کسی که اکرامش میکند، رسول اکرم گفت اکرام کرده است الله را. و کسی که اهانتش میکند، کسی بدش میبیند، دشنامش میدهد، همچنان است که الله را اهانت کرده است. از این خاطر ما و شما هم حقوق نداریم که در راست پادشاهی که داریم سخنهای نادرست گوییم. شرکت شفافرما доруҳоеро пешниҳод мекунад, ки барои бемориҳои дарунӣ ва берунии инсон даво бахшанд, аз қабили фишорбаландӣ, гайморит, бемориҳои меъда, рӯда, гурда, ҷигар, узвҳои ҳозима, дарди гулӯ, роҳи нафас ва ғайра. Инчунин агар шумо бемориҳои пӯст доред, ба монанди псориаз, сафедшавии пӯст, доғҳои сиёҳ, пас доруҳои шифофармо ба шумо кӯмак мерасонанд. Ғайр аз ин, агар шумо мушкилиҳои урологию гинекологӣ дошта бошед, пас ба ширкати шифофармо муроҷиат намоед ва инчунин машварати тиббӣ бигиред. Ҳамчунон барои зиёд кардани риш ва мӯи сар, бо қувват кардани мардонагӣ, доруҳоеро бо намуди капсула ва равғане ки ба садҳо дард даво доранд пешниҳод менамоянд. Ассалому алайкум, дӯстони азиз. Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷӣ Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Ки бо кадом маблағ ҳаҷ рафтан равост? Бо ҳамон маблағе ки аз роҳи ҳалол ба дасти шумо омадааст. Ҳамон пуле ки агар аз тариқи ҳалол ба дасти шумо омада расидааст, бо ҳамон маблағ агар шумо ҳаҷ кунед, он ҳаҷ дар назди Худо қабул аст. و الا حدیث صحیح پیغمبر وجود دارد، هر حجی که اگر شما از پول حرام ادا میکنین، شما ثواب حج یافتگی نیستین، فقط حج از گردن شما ساقط شد، لیکن از ثوابش چیزی برای شما رسیدگی نیست. سوم، برای پدر به سر گور فرزند بعد دیدن روزای اول خاک سلام رفتن ممکن است یا نه؟ البته به البته. امروز پدرها فرزندهاشان از دنیا میگذرد، زنهاشان یا مادرهاشان میگن که به سر قبر فرزندت نرو، حالان که پدر خودش حق دارد که همان فرزند در گور خودش گذارد، باید با دستهای خودش برده در همان لحد جاش کند. تو از پی فرزندت نرو. برای چی نرو؟ برای که مرده در خانه زیاد می شود. اذا جاء اجلهم لا یستأخرون ساعتا ولا یستقدمون. الله میگوید وقتی اجل شما که آمد، کسی اجل یک ساعت پیش و یک ساعت پس کرده نمیتواند. این اجل وقتی است، ساعتی است که پروردگار برای ما مهلتش کرده است، الکی معینش کرده است. دیگر ما نزد فرزندمان رویم نرویم، در نصیب فرزند ما و شما کدام ساعتی که باشد خداوند جان وی میگیرد. جوانای عزیز، اگر از شما فرزند گذشت، با دست خودتان برداشته قبرستان برید، در قبر خودتان جای کنید. خاک سلام است، چیزی نباشد، شما گورستان روین، در حق مرده ها دعا کنین و از این جمعیت گورستان عبرت گیرین. چرا اینقدر در مسجد، مدرسه امر معروف و گفته های نیک گفته می شود؟ در بین آدمان مهر و محبت، خصلت نیک، خب رفت و آی، خبرگیری بیمار، برادری، پدر و فرزندی، همسایگی نیست. چرا این طور؟ پیشتره این خیل نبود که عیب در چیست؟ اینقدر امر معروف، اینقدر پند و نصیحت، Дарҳои мадраса ҳама кушода, масҷидҳо ҳама кушода, олимҳо ҳама дар мавъиза. Чаро меҳру муҳаббат пайдо намешавад? Чаро бародарӣ нест? Чаро фарзандҳо падарҳоро эҳтиром намекунанд? Чаро падарҳо нисбати фарзандҳо раҳму шафқат надоранд? Чаро ин гуна ҳаст? Ин бародар аз мо савол карданд. Аввалан ман ина гуфтанӣ ҳастам ки خداوند در قرآن میفرماید یا ایها الذین آمنوا لما تقولون ما لا تفعلون کبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون. خطاب بر تمام همون واعظها دارد، عالمها و پیشواها دارد. چرا خود میگویید لیکن خود عمل نمیکنید؟ زمانی که شما میدانید و نمیکنید در نزد پروردگارتان عذاب و غضب خیلی زیاد منتظر شما هست. امروز در اصل بعضی همون پیشواهایی داریم که موعظه میکنن، مردم هم میفهمانند، لیکن خودشان عمل نمیکنن. گفتی همون حضرت مولوی واعظان جلوه در محراب و منبر میکنند، چون به خلوت میروند آن کار دیگر میکنند. تا زمانی که اگر واعظ خودش، پیشوا و ایشان و شیخ ملا خودش اگر در گفته های پروردگار عمل کننده نباشند، سخن آنها در مردم هیچ تأثیر نمی کند، در مردم هیچ تأثیر پیدا نمی کند. تا زمانی که اگر خود پیشواها اصلاح نشود، تا خود پیشواها آن چیزی را که به مردم میرسانند خودشان اگر عمل نکنند. دوم اینکه برادرای عزیز، امروز دعوت گوییم چگونه این برادر گفته است، مدرسه ها و دیگرهایی که کشاده هستند فقط موعظه و فقط مردم به مهر و محبت و فرزندها را برای احترام پدر خواندن فقط بر ذمه عالم ها نیست، بلکه بر ذمه همه شما هست. اگر شما همگی در پهلوی عالم ها ایستاده مثل اینها اگر دعوت کنین، انشاءالله در بین ما و شما بهبودی پیدا می شود. لیکن افسوس که امروز بعض ما و شما دستگیری میکنیم، اکثریت ما دستگیری نمیکنیم. میبینیم در خاندان حتی که ما و شما همون زن و فرزند خودمان تربیه نمیکنیم. از کجا با یک نفر، با 10 نفر، با 100 نفر این جامعه کلان اصلاح کرده نمیشود. امروز فقط اتفاقی همه شما باید آن چیزی را که شما اینجا میشنوین، اینا باید نکته به نکته، کلمه به کلمه باید در خاندانتان برده رسانید. باید شما سختگیری در خاندان داشته باشید. این حالت انشاءالله بهبودی می شود. شما میگویید که من را وصف نکنید. انسانها را یکی به خاطر وظیفه و منصبشان، دیگری به خاطر داراییشان. شما با این دو خصلت خاص نیستید. وصف شما درجه سیوم، یعنی شما را عامه مردم از روی گفتارهای نیکتان، خلق و اطوار خوب و حمیده‌تان، شخصی نیک آن است که عامه خلق، یعنی خلق عادی، او را وصف کند. گفته های شما چون چنگ جرنگاستی است، چون آینه جلارنگ، چون آب شفای و چون کاغذ نفیس می باشد. در آخر گویید که می گویند مسجد خانه خدا و پادشاه سایه خدا می باشد. آیا این روایت حقیقت دارد یا ندارد؟ این یک گروه از منصب‌های اسلامی گوییم قبیله قاضی و مفتی و مدرس ملا، آخوند، متولی و غیره، با احترام مخلصان شما از دوشنبه، یک گروه هم تا آدم‌های گوییم منصبداری در اسلام بودند. در آخر از ما پرسیده است که مسجد خانه خدای و پادشاه سایه خدا در روی زمین است. این روایت حقیقت دارد یا ندارد؟ البته حقیقت دارد. مسجد این جای سجدگاه است، مسجد خانه خدا هست. اینا با احترام انا همین سجده که ما و شما میکنیم، به این خاطر اینا خانه خدا میگویند که خانه خدا باید که سجده داشته باشد، باید موعظه داشته باشد، باید ذکر داشته باشد. از خاطر اینها این مکان خانه خدا میگویند. یعنی البته این صحیح است که مسجد خانه خداست. این بیوت فی الارض المساجد. بدرستی این که خانه های در روی زمین، یعنی این مسجد هایی که در روی زمین هستند، اینا چی هستند؟ خانه خدا هستند. و پادشاه سایه خداست در روی زمین. در اصل پادشاه را در حدیث های صحیح هم میگذرد که السلطان ظل الله فی الارض، پادشاه سایه خدا در روی زمین است. کسی که اکرامش میکند، رسول اکرم گفت اکرام کرده است الله را، و کسی که اهانتش میکند، کسی بدش میبیند، دشنامش میدهد، همچنان است که الله را اهانت کرده است. از این خاطر ما و شما هم حقوق نداریم که در راست پادشاهی که داریم سخنهای نادرست گوییم، ما و شما تحقیر کنیم، دشنام دهیم. این در هیچ کدام ما و شما حقوق نداریم. باید الحال انا همین پادشاهی که ما و شما داریم، شخصا من انا همین پادشاهی که الحال داریم همچون حاجی، همچون حمایتگر دین اسلام میشناسمش. به همه شما معلوم است 2 بار حج کردگی هستند. از منبرهای باور کنین اسلام طرفداری کردگی است که هر یک شخصیت اونجا غیرت نمی کند که از اسلام دفاع کند، که اسلام شما با تروریسم و اسلام شما بگیم با دین جنگخواه هیچگاه گفته از شما چیکار نکنین، شما نخوانین، بلکه این دینی هست که دینی صلح‌خواه است، دینی هست که فقط عبارت از پند و نصیحت است. برای همین هر یک فرد تاجیکستان امروز وظیفه دار است که از پادشاه خودمان دفاع کنیم، باید که پشتیبانی کنیم، باید در هر یک نمازمان باور کنیم، ما دعا کننده باشیم که خداوند باز همین عدل انصافی که دارد باز عدل انصافش زیاده گرداند. امروز همون عدل انصاف یک تماشا کنین، همین شهر خودمان دیگر بیرون شه، من برای شما مثال نمیارم. یک مسجد در پهلو ساختیم، چندین بار صندوق گردانی و چندین بار سفرها و برای مثال یک عمارتی که ما کردیم، چندین نفرها در پهلومان ایستادگی با یک زحمت و با یک مشقت انجامش دادیم. اینقدر عمارت ها، اینقدر بهبودی ها، چگونه جای گوی مدح و ستایشش نیست. خداوند عمرش دراز کند، خداوند از همه آفت ها و بلاها نگهش دارد و خداوند باز توفیقش زیاده بگرداند و از همه گزندها خداوند در حفظ امانش نگهش دارد. آمین و رب العالمین. السلام علیکم داملای عزیز، التماس همین روز با سوال من مصلحت آمیزی من جواب دهید، برای آنکه من مبلغ نمییابم که هر جمعه با اینجا آیم. یک آدمی دست بخیر به من 2 سامانی داد، من آمدم. من خودم بیمارم، من عائله دار صاحب 6 فرزندم. زنم با سبب مبلغ کم یافتنم از من نفرت کرده، 1 سال باز با من قهری کرده است. زنم نمازخوان است، آیا نماز این در نزد خداوند قبول می شود یا نه؟ من می خواهم جدا شوم، فرزندانم می گویند که مرا پرتافته نرو، ما را پرتافته نرو. چی کار کنم؟ التماس مصلحت دهید، التماس همین روز جواب دهید. یعنی این برادر عزیزی ما گویم در بلای زن گرفتار است. زنی بد در سرای مرد نکو، اندرین عالم است دوزخی او. زنهار بد قرین بد زنهار، و قنا ربنا عذاب النار. حضرت سعدی گفتند اگر آدم خدا ترس باشد، اگر آدم مسلمان باشد، اگر مرد نمازخوان باشد، لیکن زنی بد داشته باشد، زنی ناسپاس داشته باشد، زنی ناشکر داشته باشد، زنی که با قدر شوهر نمیرسیدگی باشد، زنی که حرمت شوهر به جا نمی آوردگی باشد، زنی که فقط دست شوهر نگاه کند که پول داشته باشد زنی میکند، پول نداشته باشد قهر میکند میرود، گفته است در این عالم الله تو دوزخی تو برپا شده است. اما همین گفته است خودش دوزخ است. برای همین این زنی که اگر شبان روزه نماز خواند، اگر زنی که تمام سال گویم روزه‌دار باشد، لیکن اگر شوهر از او راضی نباشد، اگر شوهر از او ملال باشد، این روزه و نماز او در نزد پروردگار به منزله یک پری پشه قدر ندارد، هیچ قدری ندارد. رسول اکرم صلی الله علیه و سلم چی میگوید؟ ایما امرأة ماتت و زوجها عنها راض دخلت الجنه. کدام زن از دنیا گذرد زمانی که این زن گویم از طایفه زنهای بود که روزه میگرفت، نماز میخواند، زمان گذشت و شوهر از او راضی بود، گویم این زنی بود که هم عبادت الله را به جا می آورد، هم حرمت شوهرش هم به جا می آورد. یعنی حرمت شوهرم این خودش عبادت است، فرمان پروردگار است. اگر این خیل زن از دنیا گذرد و شوهر از او راضی باشد، دخلت الجنه. حبیب خدا گفت همه دروازه های جنت، 8 در جنت این زن از صدا میکنند، یعنی به ما بیا. لیکن زنی که اگر نماز ندارد، یا اینکه زنی که نماز دارد، یا به نمازش یک طرف بگذاریم، به نمازش ما دیگر صحبت هم نداریم. زنی که نماز دارد، روزه میگیرد، از این ماه رجب هم روزه میگیرد که ماه رجب هم یگان حدیث صحیح در بابش وجود ندارد که روزه این هم یگان ثوابی هم ندارد. از ماه رجب هم روزه میگیرد، خب، لیکن شوهر از او راضی نیست، شوهر پیوسته ملال میکند، شوهر پیوسته گوییم که فقط همون پول و مالش نظر میکند، دیگر احترام او، فرزندهایی که از این گوییم که در بین اینها پیدا شده است، اینها را تماما اهمیت نمیدهد. این گونه زن اگر از دنیا گذرد، شوهر اگر بالای او غضبان باشد، حبیب خدا گفتند ثلاثة لعنهم الله، این 3 طایفه در لعنت الله گرفتارند. لعنت الله این حزل نیست، لعنت الله این است که تو از رحمت، از مهربانی، از فایده ها و راحت جنت محروم هستی. 3 طایفه، من ام قوما و هم له کارهون. یکم همون ملایی که مردم ویا بد میبینند. از چی خاطر؟ از خاطر که با مردم حقیقت بیان نمیکند. با چی خاطر بد میبینن؟ به خاطر که اسلام و ملاگی را فقط برای پول جمع کردن استفاده برده ایستاده است. فقط گویند بسیار بابای ایشان، بابای فلانی، بابای فلانی گفته، با این خاطر فقط نان و آب مردم چیکار میکند؟ استفاده میبرد، تنپروری میکند. مردم به این خاطر بدش میبینند، برای که نان و آب ما میخورد، لیکن از خدا و پیغمبر چیزی صحبت ندارد، با مردم چیزی نمیگوید. این خیل طایفه ها زیادند. یکم انا همین خیل ملاها در لعنت الله گرفتارند. دوم کی است؟ و امرأة باتت و زوجها عنها علیه غضبان، علیها غضبان. بین دویمش همان زنی هست که در یک خانه با شوهر زندگی دارد، дар як ҷойгаҳи хоб хобанд, лекин бо якдигар қаҳрӣ ҳастанд, бо якдигар суҳбат надоранд, дар байни якдигаршон эҳтиром вуҷуд надорад. Сухани мард дар пеши ин зан қадру қимат надорад. Зане ҳаст ки ба омадани шавҳар аз ҷои худ намехезад. Зане ҳаст ки шавҳара фақат бо қавоқ, шавҳара фақат бо суханҳои дурушт пешвоз мегирад. Инам дар лаънати Парвардигор гирифтор аст. Модарои азиз, ман медонам иншоалло садои маро имрӯз ҳамаи шумо мешунавед. Рӯзе аз рӯзҳо ту ин дунёро тарк мекунӣ, умри дароз надорӣ. Фардо ин шавҳари турам дар пешат меоранд. Вақте мепурсанд ин қавоқу ин суханҳои дурушту ин муомилаҳои баде ки ту дар дунё кардӣ, ҳамаи инҳо боиси ҳасрату пушаймонии ту дар охират мешавад ки тура дигар фоидае намекунад. Ҳабиби Худо мегӯяд: ла туъзи имраатун завҷаҳа фи дунё илла қолат завҷатуҳа мин алҳури лъин. Бин, дар дунё як зан мисли ин зане ки шавҳар фақир мешавад, нодор мешавад, қаҳр мекунад, меравад, ё қаҳрам ки накунад бо шавҳараш муомилаи хуб намекунад. Вақте ки бо шавҳар суханҳои дурушт мегӯяд, шавҳар озор ки медодааст, илла қолат завҷатуҳу мин алҳури лъин. Занҳое ки дар ҷаннат барои мардҳо Худо омода кардааст, онҳо ин манзараро вақте мебинанд ки зан бисёр шавҳара озор дода истодааст, зани дунёӣ чӣ мегуфтаянд? Қоталакиллоҳ, Худо тура эй зани дунёӣ қатл кунад, Худо тура эй зани дунёӣ ҳалок кунад, Худо тура эй зани дунёӣ тамоми ҳасанота бекора кунад. Худоё, ин зани дунёиро дар ғазаби худат гирифтор кун. Қоталакиллоҳ фаиннама ҳува индаки дахил юшику ан юфориқаки илайно. Ҳамон ҳурҳои ҷаннатӣ чӣ мегуфтаянд? Ҳамон ҳурҳои ҷаннатӣ мегуфтаянд: эй зани дунёӣ, афсӯс ки ин садои ман ба гӯши ту намерасад, ва илло ман барои ту эълон мекунам, хабар медиҳам ки ин марде ки имрӯз ту ӯро озор дода истодаӣ, ин марде ки имрӯз ин бечораро ту гӯем даюс кардаӣ, ин марде ки имрӯз ғайратша ҳамаша ту аз дасташ гирифтаӣ, ин дар назди ту дахил аст. Дахил гуфта чира мегӯянд? Ин дар назди ту муваққат аст, ин дар дасти ту меҳмон аст. Юшику ан юфориқаки илайно, зуд аст ки ин назди ман меояд, тура тарк месозад. Зуд аст. Аз ин хотир бояд модаро, хоҳарҳо қадри шавҳарҳоро донанд. Чӣ гунае ки ҳурҳои ҷаннатӣ мунтазиранд, бояд занам дар хона мунтазири шавҳар бошад ки кай ба хона меояд. Дигар дасти ӯро назар накунад дар дасташ чӣ меояд, дар дасташ холӣ меояд ё дар дасташ кам меорад, ин да шумо назар накунед, фақат пешвозаш гиред, фақат дар ҳаққаш дуо кунед. Ин ҳолат да шумо беҳтарини зан мешавед. Ин ҳолат да шумо гӯем ки дараҷоти баландеро дар ҷаннат мушарраф мешавед. Ҳазрати Саъдиро Худо раҳмат кунад, мегӯяд: дилором бошад зани некхоҳ, валекин аз зани бад Худоё паноҳ. Зани хуб, мегӯяд ҳазрат, дилором бошад. Зани хуб бисёр дила ором мекунад, бисёр асаба ором мекунад, бисёр вақти марда хуш мекунад. Зане ки агар дилором бошад, зане гӯем ки мусалмон бошад, зане ки худотарс бошад, зане ки ҳама камбудиҳои хонаро аз ҳисоби Аллоҳ бинад. Валекин аз зани бад Худоё паноҳ. Лекин аз зани бад гуфтааст: Парвардигоро, ба сӯи ту паноҳ талаб мекунам. Тиҳи пой рафтан бе аз кафши танг, балои сафар беҳ ки дар хона ҷанг. Ҳазрат гуфтанд: тиҳи пой рафтан бе аз кафши танг. ҳамин попӯшие ки танг бошад, ҳамин пойафзоле ки пои инсона мезанад, гуфтааст аз ин гуна пойафзола пӯшидана напӯшиданаш беҳтар. Гуфтааст агар ҳамин хел зани носипос, ҳамин хел зани нодуруст, ҳамин хел зане ки ба қадри фарзандову шавҳар нарасад, аз ин хел зан дар нобуданаш беҳтар аст, надоштанаш беҳтар аст. Балои сафар беҳ ки дар хона ҷанг. Ҳамин сафар аз бало холӣ нест. Ҳамин гуфтааст доим сафаракӣ бошиву модоме ки агар дар хона доим ҷанг бошад, агар хона доим ноором бошад, доим хона носолим бошад, доим хона да гӯем гуфту шунидҳои нохуб бошад, аз ин да гуфтааст барои ин хел марде ки ин хел зан дошта бошад, ҳамин доим дар сафар бошад, ин беҳтар аст. Ба зиндони қозӣ гирифтору беҳ ки дар хона бинӣ дар абрӯ гиреҳ. Ҳазрати Саъдиро Худо раҳмат кунад. Зиндони қозиро медонем, ранги зиндонҳое ки имрӯз телевизор дораву гӯем ки крават дораву хӯрок ҷо дораву ҳоҷатхона дораву ҳама шароита додааст, ин хел зиндон нест. Зиндони қозӣ ҳамон як рост мекананд замина, аз ҳамон боло 10 метр аз 15 метр аз мепартоянд. Дар ҳамон ҷо аз болои сарат кушода аст, кадом вақте хоҳанд обд метанад метанад. Гуфта як ҷои хеле бо машаққат, ҷои вазнин, дар як ҷое ки пота дароз карда хоб карда наметавонӣ. Ҳазрат гуфтааст ана ҳамин хел ҷо, ана ҳамин хел ҷой беҳтар аст. Гуфтааст замоне ки агар хона равиву занта агар нигоҳ кунӣ ки дар абрӯш гиреҳ бошад, агар қавоқ дар зан бошад, пешвози ту бо гиреҳи абрӯ бошад, аз ин хел зана нигоҳ кардану аз ин хел хонада дар омадана ҳамон зиндони қозӣ беҳтар аст. ҳалоку الرجل، ای حبیبی خدا را سخنهاشه هر کدامشه باور کن. اگر شرح دهیم چندین کتابها را گوییم که از جمله ما و شما پر میسازیم. هلاک الرجل یأتی علی الناس زمان یا که یأتی علی امتی زمان. حبیبی خدا گفت که بر بالای همین امت من یک زمان می آید. چی زمان است؟ هلاک الرجل علی ید امرأته و ولده یعران بالفقر فیرکب مراکب السوء فیهلک. زمان می آید که مردهای امت مرا هلاکشان، وفاتشان در دست زنهاشان و در دست فرزندهاشان می شود. زنهاشان و فرزندهاشان هلاکشان می کنند. یعیران بالفقر، حبیب خدا گفت که چگونه هلاکشان در دست زنها و فرزندهاشان می شود؟ این است گفت که شوهرهاشان به کمبغلی طعنه میزنند، میگویند که نظر نمیکنی که فلانی را خانه ببین، چه خانه زیبا دارد، تو مردک نیستی. یا ببین چه خوراک‌های با لذت در خانه همسایه هست، تو مردک نیستی. یا ببین چگونه لباسهای برای بچه‌هاشان میخرند، تو مردک نیستی. این گونه طعنه میسازند به مردها. مردی که بیچاره خداوند در تقدیر او فقر کشیده است، کمبغلی را کشیده است، با این طعنه تو، با این وسواس تو وای بای نمی شود. گفتی حضرت سعدی آن کس که توانگرت نمیگرداند او مصلحتی تو از تو بهتر داند. او ذاتی که این توانگر نمیگرداند او هزارها بار از تو مصلحتش بهتر میداند. آخه این خداوند دولت و کمبغلی همه در دست همون ذات است. وقتی میگوید این مرد که طعنه میکند طعنه میکند، فیرکب مراکب السوء، این مرد دیگر چی میشود؟ از دست این گونه زنی بدبخت، از دست این گونه زنی ناسپاس، از دست این گونه زنی از خدا دور مجبور میشود که بعد در مرکب گناه سوار میشود. بعد برای این گونه خانه را ساختن، برای این گونه لباس ها را خریدن، برای این گونه معرکه هایی که گویم 2 روز و 3 روز میگذرانند، این گونه ها را برپا کردن، این مرد مجبور میشود که دستی به گناه زند. بعد نگاه میکند کنی همینا از کجا یافتند. خیلی میبیند بعضیاش از فروختن گرائین صاحب اینقدر خانه و در شدند، بعضیاش گویم خیانتی در دولت میکنند، از مال دولت هم میدزدند، بعضیاش گویم که باز یگان راه دیگر فریب و یا راه مردم کشی و راه دزدی دارند. لیکن بسیار این تحقیر نیست در حق اونها. بسیاری اونها هست که از راههای حلال، مثال صاحب خانه شدند، صاحب فرزند شدند، صاحب ماشین شدند، ما با اونها کاری ندارم، لیکن اکثریت هست امروز. بعدا اینم چند میزند، در همین راه میرود. فیرکب مراکب سوء فیهلک. حبیبی خدا گفت بعدا چکار میکند؟ در این راه که رفت وای هلاک شده ای به حساب میخورد. بعد یکی میبینیم خبرش میآید که مثال میدانه که شوهر تا در دوشنبه دستگیر کردند، میدانی شوهر تا در روسیه دستگیر کردند، میدانی که راه در رفت که باش چند دزدهای دیگر طلا و تاراج کردن، شوهر تا قتل کرد. یعنی در راه نادرست این شوهر از حساب طعنه زن رفت، هلاک شد. باید که با قدر زنها گویم چی مردها رسند و چی زنها هم باید که مردها را احترام کنند. نه بس وای دولتدار است، وای کمبغل است، وای مالدار ندارد، یعنی این اعتبار نکنند. اینجا یک سوال دیگر تعجیلی آمده است. السلام علیکم محترم حاجی میرزا، سوال تعجیلی از ناحیه فرخار. محترم، در نزد زنی که حج کرده است قرآن می آموخت، روز ستر کرده به خانه‌اش رفت و آن زن به دخترم گفته است به من ستر معقول نیست، دیگر ستر کرده نیا، یگان روی مالچه را ببند که موی سرت نتابد بس است. و من گفتم به او ستر معقول نباشد، او زیر آیت سوره نور رفتار کرده است و یک چند روز می شود که به قرآن خوانی نمی رود. خلاص آیا دخترم را به دیگر جا ببرم یا در نزد همان زن به ستر خواندن را دوام دهد؟ التماس جوابش را همین جمعه گوید که حیران مانده ام. با احترام برادر اسلامی شما. یعنی این زن حج رفته است، زن قرآن خوان است، لیکن ستر را دوست نمی دارد. تعجب است، باور کنید تعجب است. من چی گفتنی هستم؟ میگوید هیچ صیقل، سعدی را خدا رحمت کند، هیچ صیقل نکو نتاند کرد آهنی را که بدگوهر باشد. چون بود اصل جوهری قابل، تربیت را در او اثر باشد. سگ به دریای هفتگانه بشو، چون که تر شد پلیدتر باشد. خر عیسی گربرش به مکه، گرچه آید هنوز خر باشد. عاقلان این سخن نکو دانند، زاده خر همیشه خر باشد. این سخن حضرت سعدی است. خواهر عزیز، مادر عزیز، برادر عزیز، ما و شما وقتی که عنوان حاجگی گرفتیم، حج کردیم، موضع های مبارک تماشا کردیم، پس وقتی ما میآییم و یک خواهر ما ستر اسلامی میکند، میگویم امین من در معقول نیست. چی گناه عزیز عظیمی، چی گویم یک جنایت وزنین در نزد قرآن ما و شما کردگی هستیم. برادرای عزیز، این الله در قرآن میگوید، چی در سوره احزاب، چی در سوره نور. حضرت عایشه صدیقه که گویم یک تار مویش از 1000 این گونه زنهای حاجی بالاتر بود، مادر ما و شما، وقتی یک طایفه زنها پیشش آمدن برای زیارت آمدن، مادرمان عایشه را، عایشه که رسول اکرم در جنگ بود، پیغمبر خدا پرسیدند ای حبیب خدا، محبوب ترین مردم به سوی تو کیست؟ کی را دوست می‌داری؟ حضرت گفتن عایشه، عایشه را دوست می‌دارم. گفتن ای حبیب خدا، مراد ما از مردهاست، از زنها نیست. گفتن ابوها، پدر عایشه را دوست میدارم، ابوبکر را دوست میدارم. زنی را که عایشه را که رسول اکرم دوست میداشت، همین عایشه را زنها زیارت آمدن. این لباس هایی که امروز زنها میپوشند این لباس نبود. این لباس تورهایی که اگر همین میکه زن نباشد کلی بدنش میتابد. این لباسی که گوییم آستین های بریده و این لباس هایی که یوبکه هایی که امروز برهاشون دراندگی تا تار پایها میتابد، این گونه نبود. نعوذ بالله به سوی پروردگار از این لباس هایی که امروز دخترهای ما را هم بدبخت کرده است. دخترهای ما را باور کنین، اولین ضربه ای که در زندگی دختر ما و شما میزند انا همین لباس های نادرستی که میپوشانیمشان. شرم نمیکنیم با همین لباس هایی که تمام وجودش میتابد پیش عزیزان خدا زیارت میبریم. دوستان خدا را باز همونجا نازار میکنیم. با این لباس نه، بلکه لباسی بود که شاید کمی بدنهاشان گوییم که تنگتر بود، میگد کمی بدنهاشان گوییم که یعنی چیزی تنگ چیل از بدن میتابد، همون بدن بیرون دا پیشکش میکرد. عایشه دیدن در حال میگه دیگرگون شدن، در حال غضبناک شدن. چی گفتن؟ گفتن که این کنتن مؤمنات فلیس هذا بثياب المؤمنات. اگر گفتن خواهرای عزیز، مادرای عزیز، شما دعوا کنین که شما مسلمان هستین، این لباسی که شما دربر کردین این لباسی مسلمان نیست. این عایشه صدیقه گفتن. از این خاطر این مادر ما البته به البته خواهر باشد، اپه باشد، مادر باشد، از سوی پروردگار توبه کند که بر من معقول نیست. برای تو چی معقول است؟ برای تو سر و لیج معقول است، برای تو گردن لوج معقول است، برای تو تمام وجودش تا و برای تأمین معقول است. پس ستر معقول که نباشد، اینش معقول است برای تو. باید برای همه ما معقول باشد. سخن خداست، چگونه ما اعتراف نکنیم؟ چگونه پشتیبانی نکنیم؟ و ما یطیع الله و رسوله فقد فاز فوزا عظیما. الله میگوید ای بنده های من، چی زنی